چونکہ سیدنا زید بن حارثہ رضی اللہ عنہ نام کپت زید بن محمد۔ بی بی خدیجہ رضی اللہ عنہا غلام ات، آئی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را ہدیہ دات، تحفہ، کہ شی نام غلام ات، لیکن اچھے شائستہ انسانی ات کہ بلاہ بلاہیں سردار و نواب آئی دیما ہچ ات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم باز دوست داشت، ہمے پیم کہ وتی چکے درجہ دات، و ہمے ہبر اعلان بو کہ زید ابن حارثہ مرچی بعد پہ اہل مکہ یا اے خبر ثابت بہ بی کہ محمد صلی اللہ علیہ وسلم چک، آ وقتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم پیغمبر حیثیت و نبوت حیثیت دنیا دیم پجار نہ بوتت۔ لیکن سبحان اللہ کہ شرف و عظمت و احترام و انسانیت ہما بلندیں مقام و منصب سرا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جلوناک ات کہ کل اہل مکہ چہ مزن تا کسان تا مردین تا زالبول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اسم گرامی و ذکر خیر کہ بیاتیں، آئینی چم روشنا بوت۔ خیر، فرمان کن کہ اے شمئے چک نہ، شمئے زبانی خبرے۔ وما جعل ادعیاءکم ابناءکم ذلکم قولکم بافواہکم۔ شمئے وتی جندے دپی خبرے کہ شما گوشتے۔ اللہ را اے قبول نہیں۔ اللہ کئے را کہ چہ کئی خونا زمین آورتا، وجودی داتا، آ ہمائی نام آئی۔ واللہ یقول الحق، ہرچ معاملہ تہا اللہ ہما ہبرا گوشی کہ حق و ثابت و گوشگی، وهو یهدی السبیل، و ہمے اللہ ذات کہ رہشونی کنت انسانانا پہ راہ راست و راہ حقیقت۔ گڑا شمارا چی کنگی؟ ادعوهم لآبائهم۔ کجام مردم کہ کئی چکے آرا پہ ہمائی نام توار پر جنے۔ زید ابن حارثہ، نہ زید ابن محمد۔ این شمارا ای چیز اجازہ نہیں۔ بلے ای فرمان و حکم صاف کچہ اسلام و رد گپنت و پدا امت واسطہ ہمیں قانون بوتا۔ وهو يهدي السبيل، ادعوهم لآبائهم هو أقسط عند الله۔ اللہ دربارہ ای معاملہ پہ انصاف گیشتر نزدیکتر، انصافی خبر۔ ہم شما آئینی پتان نزانے، نام صحیح نہیں، پتی نام کئے۔ فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين، فإخوانكم في الدين ومواليكم۔ اگر شما نزانے کہ پت نامی کئے، تی برات۔ دین اسلام تہا ہما براسداری کہ اللہ شما عطا فرمائتا، وہ ہما بس ہے۔ و منی برات یا اخی، شما وت وت براتی و بیل و براہندگی، اخوانکم فی الدین و موالیکم۔ او لالا، او دوست، او بیل و براہندگ، درو لفظ پہ ہمیں نامانش توار کنے۔ ہاں۔ وليس عليكم جناح فيما أخطأتم به۔ چیزے کہ شما پیسر پہ غلطی اے چیز خیال نداشتہ و نزانتگش، پر آئی ہم پرواہ نیست۔ ولكن ما تعمدت قلوبكم، بلے ہما چیز کہ شما پہ زانت زرتا و نو یلئی نہ کنت، آئی بابتا گڑا اللہ شما جست۔ آئی مکنت چوش۔ کئے پہ کئے منسوب ایں، آرا ہمائی نام بدے۔ وكان الله غفورا رحيما۔ و اللہ ذات انت کہ ہمیشہ شما گناہ بکنت، اللہ معاف کن۔ اللہ ذات ہمیشہ بخشوک و ہمیشہ مہربان ہے، بلے پہ ہر کسا نہ، پہ ہما کسا کہ بہتر کمی قبول کن۔ ہمے وتی گناہ نیمہ چیر نگیجی تو نیمہ بر نہ، در کے چمودا توبہ کن، استغفار کن، کوشش کن کہ دگہ برای بام ءِ تہا مہ کن۔